بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. درس اليوم وهو للشرام. جينيرالمون هذا درس مطلوب من الطلبة، وإن شاء الله راني باش نلبي لهم الطلب نتاعهم، ورايحين اليوم نهضروا على أنواع المحاليل أو différentes sortes de sérum. On va commencer par le sérum salé. Le sérum salé ou le NaCl. Le sérum salé isotonique à 9 pour 1000 هو جينيرالمون في القارورة نلقوها مكتوبة سيروم سالي ايزوتونيك 0.9%، يعني 9 في الألف. سان سيروم فيزيولوجيك كيما هالقارورة هذه اللي هنا، كيما هالقارورة هذه فوالا، هذه سان سيروم سالي 9 pour 1000. سان سيروم سالي 9 pour 1000. لا بروبريتي هذه اللي لا بروبريتي اللي تاع السيروم سالي، وهي 0.9 غرام في اللتر، يعني 0.9 NaCl في اللتر. انديكاسيون الفايدة نتاع السيروم سالي، يعني كي نعدلوه للجسم الفايدة نتاعو يعني اون فا غاردي لو فان، نقدروا نقردو لو فان افيك السيروم سالي هذا. نقدروا بالسيروم سالي هذه فيكول بور ابور ثيرابيتيك، نقدروا نعلقوا السيروم هذا للمريض ونعدلوا الدواء في وسط السيروم بور غاردي سادير لو فان اوسي pour véhicule pour rapport thérapeutique، يعني يكون شغل الطريقة تاع السيروم هذا نمشوا فيه الدواء. pour déshydratation extracellulaire، déshydratation extracellulaire، correction de hypovolémie en cas d'ANA، لا طونسيون تكون طايحة نتاع الشخص تكون 8 ولا كذا، يقدروا يعدلوا له السيروم سالي لا NaCl يطلع له لا طونسيون. Dans le traumatisme crânien, soluté de première intention dans les arrêts cardiaques. Les arrêts cardiaques هنا يعدلوا لهم السيروم سالي. Compensation de perte digestive haute et basse، c'est-à-dire en cas واحد تكون عنده des vomissements ولا عنده diarrhée، يقدروا يعدلوا له السيروم سالي pour compenser شوية les électrolytes ou le liquide اللي راهو ضيعوا. لا كونتر انديكاسيون تاع السيروم سالي، باسكو كل دواء فيه الانديكاسيون فيه لا كونتر انديكاسيون. لا كونتر انديكاسيون l'insuffisance cardiaque. L'insuffisance cardiaque السيروم سالي est contre indiqué ليه. La rétention hydrosodée majeure de tendance à l'œdème. Les œdèmes aigus de poumon, etc. et les contre-indiqués liés au sérum salé. Bien sûr, نحن في الدروس الماضية تطرقنا les injections اللي تحت الجلد، وعندنا les injections intramusculaires، واليوم رانا نحكو على les injections intraveineuses، يعني الحقن اللي في الوريد. هذا السيروم سالي باختصار شديد للطلبة باش يفهموا السيروم سالي، وإن شاء الله هذو درك ننشر لكم صور باش تزيدوا تشوفوا السيروم سالي القرعة نتاعها كوزيها والجليكوزي اكسيتيرا. الآن لي بيرفيزيون سوليتي سيروم جليكوزي à 5%. Le sérum glycosé à 5%, la propriété نتاعو 50 grammes de glucose par litre. L'indication يعني الفايدة نتاع السيروم glycosé à 5% pour garder le veine كيما الأولى كيما السيروم سالي كيف pour réhydratation lorsqu'il existe une perte d'eau supérieure à la perte de chlorure de sodium et autres osmoles، c'est-à-dire en cas الشخص هذا يكون عنده نسبة الكلورير أكثر من الجليكوز في الجسم، في الحالة هذه نعلقوا له السيروم جليكوزي à 5%. La prévention des déshydratations، أوقات ما نلقوا أشخاص عندهم ديزراتاسيون،
c'est-à-dire من كثرة les vomissements ou diarrhée يعدوا des déshydratations. Dans ce cas نعالجوا لهم le sérum glycosé هذا pour réhydrater le patient, c'est-à-dire pour déshydrater intra et extracellulaire. Véhicule aussi pour apport thérapeutique en période post-opératoire. Bien sûr أوقات العمليات الجراحية، قبل العملية الجراحية وأثناء العملية الجراحية وبعد العملية الجراحية يعالجوا جينيرالمون الجليكوزي à 5% للمريض، وهذا نظرا للمريض خاطر المريض راه مش قاعد ياكل في الماكله نتاعو اوبيري حابسين عليه الماكله، دونك لاليمونطاسيون نتاعو تكون باللي سيروم جينيرالمون جليكوزي، والصالي الطبيب يعدل له une feuille de réanimation bien chargée avec les antibiotiques avec le nécessaire تاعها، ويكتب له السيروم شغل اليمونطاسيون بارونتيرال يعني في بلاصه الماكله باش المريض ما يضيعش. صدير هنا كما راه مكتوب هنا اون بيريود بري قبل وبير اثناء وبوست بعد لوبيراسيون ايميديات. ابور كالوريك بيان سور ابور كالوريك ثانا اون كا يكون ثانا المريض تعبان وكذا سان بون ابور حتى كي على القرعه سيروم ولا كذا يزبها روحو. La prophylaxie et traitement de la cétose dans la dénutrition. La prophylaxie, c'est un traitement préventif, généralement dans certains cas, الناس اللي ناقصين التغذية، الناس اللي سوء التغذية هذوما يعالجوا لهم السيروم جليكوزي. dans les insuffisances cardiaques ثانا ينعالجوا لهم السيروم جليكوزي. شوف قبيلاتها في السيروم السالي il est contre-indiqué السيروم السالي في الانسيفيزانس كاردياك، اما في السيروم جليكوزي نقدروا نمدوا دو لي انسيفيزانس كاردياك نمدوا السيروم جليكوزي نورمال. لا كونتر انديكاسيون تاع السيروم جليكوزي، لا كونتر انديكاسيون لا سورشارج هيدريك بيان سور دون لو زودام généralement il est contre-indiqué soit glycosé ou la salé. Dans le traumatisme crânien aussi il est contre-indiqué le sérum glycosé. Dans l'hyperglycémie bien sûr الشخص كي يكون لا غليسيمي تاعو طالعه، كي تكون لا غليسيمي تاعو مرتفعه ونزيدو نعالجو له السيروم جليكوزي 5% ولا 10 ولا كذا، هذا خطر على حياه الشخص هذاك. دونك il est contre-indiqué هذوما اللي مذكورين هنا السورشارج هيدريك تروماتيزم كرانيا والهيبرغليسيمي. الآن رايحين نمروا للسيروم جليكوزي على 10%. هذوما الأنواع نتاع السيرومات الموجودة اللي موجودة جينيرالمون حاولنا نجتهدوا ونوضحوها لكم. سيروم جليكوزي على 10% لا بروبريتي تاعها وهي 100 غرام في الجليكوز الليتر، سان هيبرتونيك خاطر 5% ايزوتونيك اما 10% هيبرتونيك بارابور او بلازما. لانديكاسيون الاهميه نتاع الجليكوزي على 10% هيبرتونيك، الفايده نتاعو اون كا واحد يكون عنده ايبوغليسيمي يعني السكر تاعو هابط يعالجوا له الجليكوزي على 10% رايح لا غليسيمي تاعو تطلع والمريض يحس بالراحه ويمنع. ابور كالوريك غليسيديك بارفوا المريض يكون لابور كالوريك غليسيديك تاعو هابط نعالجوا له السيروم جليكوزي على 10% هيبرتونيك اون كونتيتي. La diurèse osmotique parfois ثانا en cas d'une diurèse osmotique ثانا نعالجوا لهم les glycosés hypertoniques à 10%. Dans les réhydratations lorsqu'il existe une perte d'eau bien sûr في réhydratation المريض généralement نلقوه يشيح من الماء. Dans ce cas une perte d'eau supérieure à la perte de chlorure de sodium de NaCl. Généralement كما يمنع اليونوغرام في اليونوغرام يبان لينا باللي NaCl نورمال اما
لا غليسيمي تاع المريض نلقاوها هابطه. دون سو كا رايحين نعدلوا له جي 10 لا غليكوزي à 10% hypertonique pour que le patient يرجع normal. Cinquièmement, la prévention des hydratations intra-extracellulaire. Bien sûr, là, en cas de vomissement ou la diarrhée تاع المريض ولا كذا نعدلوا 10% pour éviter la déshydratation intra et extracellulaire. Sixièmement, prévention et véhicule pour apport thérapeutique. Bien sûr, en période préopératoire, péropératoire et post-opératoire. Bien sûr, là, la prévention هي الوقاية نتاع المريض كي يكون في المستشفى قبل أو أثناء أو بعد العملية نقدروا نعلقوا له سيروم غليكوزي à 10% hypertonique. Septièmement, la prophylaxie وهي الوقاية et traitement de la cétose dans la dénutrition, de la diarrhée et le vomissement. Bien sûr, الوقاية en cas المريض يكون عنده une diarrhée et vomissement parce que نحن généralement نخافوا من المريض كي تكون عنده diarrhée et vomissement وما يشربش وما ياكلش. dans ce cas يطيح لنا في l'état دي نيوتريسيون ورايح ممكن يطيح لنا في الكوما ويموت. دون سو كا نعالجوا له جي 10 يعني غليكوزي 10% هذا hypertonique. La contre-indication comme tous les médicaments, la surcharge hydrique bien sûr. Il ne faut pas نعالجوا السيروم هكاك برك باسكو يقدر يعد لنا surcharge hydrique يعني يعد لنا ديزودام يعني يتنفخ ليه لو بومون تاعو ويعد لنا دي بروبليم. Contre-indication tout coma sauf le coma hypoglycémique. Le coma أي واحد في الكوما contre-indiqué ليه الجليكوزي à 10% hypertonique sauf les malades اللي راهم hypoglycémie السكر تاعهم هابط يقدروا يعالجوا لهم 10% هذا. Les arrêts cardio-respiratoires contre-indiqué ليهم. Les traumatismes crâniens contre-indiqué ليهم. Les effets secondaires أي ما دواء عنده ان effet secondaire يعني بعد ما يعدل الدواء وكذا تبان عليه أعراض. من بين الأعراض هذه المريض تقدر بعد ما يعدلها الجليكوزي 10% يقدر يعدل لنا une polyurie ou glucose, c'est-à-dire polyurie يعني يعدل la miction répétitive des urines يعني المريض راه التبول بكثرة. hyperglycémie يقدر ثانا ان effet secondaire يقدر لا غليسيمي تاعو تطلع سوبيتمون ولا hypocalémie. هذه لا غليكوز à 10%. الآن السيروم غليكوزي à 30% l'hypertonique. La propriété تاعها 300 grammes de glucose par litre hypertonique. Bien sûr c'est un hypertonique qui met 10%. L'indication hypoglycémie en cas السكر يكون هابط لازم يكون سيفير فوار كوما hypoglycémique. لازم المريض يكون حالة تاعو خطيرة جدا والغليسيمي هابطة ياسر باش نعدلوا له 30% هذا. hypercalémie menaçante نقدروا نعدلوا له الجليكوزي 30%. un apport calorique glycidique c'est-à-dire يكون السكر تاعنا هابط كذلك نقدروا نعدلوا له 30%. La réhydratation lorsqu'il existe une perte d'eau à la perte de chlorure de sodium. Bien sûr هذه كيما رانا حكينا فيها قبيلاتها كي تكون في ليونوغرام لاناسيال تكون نورمال ولا غليسيمي تكون هابطه نقدروا نعدلوا له 30% هذا. لا بريفونسيون ديزيدراتاسيون انترا اكسترا هذه ثاني لا بريفونسيون انترا اكسترا. Sixièmement, véhicule par rapport thérapeutique en période pré-hyper et post-opératoire immédiate. Bien sûr في القاعات العملية الجراحية قبل العملية وأثناء العملية وبعد العملية نقدروا نعالجوا له 30%. La contre-indication كيما الدويات كلها فيها دي contre-indication. La surcharge hydrique c'est-à-dire ne pas charger المرض ياسر حتى يعد لنا ديزودام. Tout coma sauf coma hypoglycémique, l'arrêt cardio-respiratoire, traumatisme crânien. Les effets secondaires, polyurie comme l'autre, hyperglycémie comme 10%, ou déshydratation, thrombose veineuse profonde, hypercapnie
pour hypoproduction de CO2 chez les patients sous ventilation mécanique, c'est-à-dire malades les sous respiration artificielle, يقدر يعطينا une augmentation de CO2. هذا الآن la bicarbonate de sodium à 1,4%, la propriété c'est 14 grammes de bicarbonate de sodium, isotonique par rapport au plasma, effet immédiat, permet de régler l'équilibre acido-basique du plasma, augmentant le pH urinaire et la concentration plasmatique de bicarbonate. L'indication de bicarbonate, correction des acidoses métaboliques, intoxication par la phénobarbital, exemple واحد شارب الكاردينال ولا كذا يقولوا البيكربونات، والهيبركاليمي ثاني يقولوا البيكربونات. لا كونتر انديكاسيون تاع البيكربونات l'alcalose métabolique ou l'acidose respiratoire. Les effets secondaires: alcalose métabolique, hypocalémie, surdosage, alcalose métabolique, insuffisance cardiaque, les édèmes aigus du poumon. ما ننسوش باللي كاين البلاسما جيل وكاين المانيتول A10 وكاين A20%. ان شاء الله يتبع هذا الدرس. لا تنسونا بجام واقتراحاتكم، ونشكر الناس اللي راهم يشجعوا في القناة، وصحة فطوركم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.